الحسين حميش. مرحبا يسي كان سوفيسي. يسي رحمة الخير، بارك الله فيك. ساكن بالك اكي اسقسي دام كاز ماشي ما كاين نومي ذاك امزرود زيك نشفي الراديو تاع تزديريك لكن تقول شكيت نافذة على التاريخ قرن طاق افهم زروي انك يمكن زمر انسفايدي يقوم زروينا تفراليت كوكورنا الاجتماعية الاقتصادية حتى اين طعن روية. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. دي بارك ربي دي الوقت نغاية مثلا دي الوقت بوين دي سحسيسن بوين يتابعنا ما الطفاقين اما دي تمورث اما برا تمورث دي سحلو ربي موضينا دي يفك ربي شفاهم كل وين ينطرن ويذن الا ندي سبيطارات هذه فرج ربي في محبس هذيك ربي الحيف فين ينغبانن ياكل لي تمورث بينسن وذي يرفض ربي تاعكم يرفض ربي يغفلان ياك وين الزعينه في ثمورة كينسلمن هذا غادي ربي صبري الخير. تمثال تاكي سي الحاج يشبه ربك ندير ربي بالقرآن ولن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحويلا. معناه السنن سيدي ربي ديال الحياة البشرية كنلحون تمتينا كنلحون مزروين ياك اللي دي سكوسميت تبدا تخلقيت يخدم ربي ون القانون يفيت الحو يبروغراميت une programmation يفي ذاكي التغلي ذاكي تبدد ذا شو السبات غضمن ذا شو السبات تبددن تبددن إيه لو كان نو على التاريخ نو ونزر بالشرط ولا قرا نو على التاريخ نو ونصغمو اين لا قرا الا قمينا يروح نغور طبيب باش هذه داويه السينيه كاين دي قرحن يا طبيب باش ازدي في دواء خاطر الطبيب مستني ضاري انك يقرحن ولا زرا شو هالكذا ممكن الطبيب يحرش انك يخدم لي زاناليز دي غرض شو قال داخليك ولكن مهما يكون لا انت كنسول على كشي ندي زران مستني ضارا يا كاين كيقرحن يوار باش انت يخدم un diagnostic un constat في الهلاك نينيك نكوني التاريخ النغ التاريخ مزوره شغل زوران التجرة ساي زوران نكوني ساي زوران زوران الجدود التاريخ الدين العادات التقاليد من بعد نسى الجذرة دي مغارن خلاف الدريه ديال المزيان التاريخ اني ذا يتسوثن الجدود النغ اثني وثوهور اني ذا يغلين اني ذا غلطن نكوني غادي يسوى سيدي انا وذا نعيش يوثن تمثال تمثيلنا ان ذا غيوثوهور وان نغلط ديس ذا شو يقرفدن الجدود النغ ما نغار المحطات التاريخ ذا شو ثني يرفدن ذا شو ثني صبن ان في التاريخ كامل باللي غاسمي عاملين c'est un principe باش انت نصقمن تسددن اسميها تسناغن غا في الدوني تغلين غلين سيزيك صروزون صروزون ولا اسمي قال الرسول عليه الصلاة والسلام ذي الحياة الناس مي فددن دي غزوة بدر صريف ربي مي يوزلن غير الدوني ذي غزوة احد غلين مي فددن ينصرف ربي القوطاس الغزوات مي روح عندي غزوة حنين يوزلن غير الدوني سي غزليثن هكا يتلحو ما نزل غير المصالح الشخصية ما نزل غير المصالح يضيقن ما نزل ان تولي كلمة نغ ونتمقوا لا المجتمع كلمة الا كل يوم يتمقوا لما نيس قروي وقروي والسميد نغلي خاطر كندا سنان ديت مشاهوت الناس الناس تسنى تسيد الحثمس الناس هذه مناو قروي قروي هذه مناو خامي وبرد مزورو اسمي دبل خامس الناس هذه مناو قروي اسمي دبل قرويس الجدود نوقتي كملنا خطبت قرويس خاطر ولا حد يسوغن ولا حد كيسوكسن اكن ما لا تبط قراينسن donc كل يوم يروا فايض كنا نجرب بين جويا donc التاريخ النغمي الا نبغى نوغ الغرس اما دي الاقتصاد اما دي الثقافة اما دي السياسة اما دي القوة العسكرية اما دي القراية المنظومة التربوية اما الصحية انه غير الدرجة يجي نسمي نسلمن الجدود طفن الدنيا ديك فاس ننسن الجانب الاقتصادي غنوقفن خدم ندري من الناس ندير الوقف باش تموت تفدد إلا بغنا مي خدم ندري من الناس كانت الحبس ديال الوقف باش التذاوين ولا الزوايل في مغارين خدم من الحدائق دي تمدينين إيجات غير من يمغارن خدم الناس ياكل المرافق احوجني مغارن باش تغيمين وتسفنا وتضاقنا راه خدم وقف ندري من الناس باش خدم في بحيرين les médicale من بعد ميم غير تبان تنسولني les chercheurs الطبار واحد ما يلك راه الفم يستنفس سكنت بنادم السنين ترفض ما نستمر في النار اسمي يغالني مثلا نتخمم الحشي وقرون سن كل يوم يتمقول مكا يركض يمس نغلي نسفق القوة بوغرانا باش نرزي منا بوغرانا الواقي سين زمان نستفيدي سي التاريخ النهار. يعطيك الصحة خاطر تيقول السنن سيدي ربي تبديل ترى كيف ربي الله يسلمك ربي يبارك فيك عفو اسمك تياكي. اسقسي ويسين شيخ حميش اسمح ايثمث طفار وكان يستاهل يوناد يسمومك في اللاس وكان سقسينا في يونو مسترفح هناك اين هي في كخام اثيوي ما الماتشا نا ذي صوردي نا ذي القش نا كذا هذيك شمس خامي يخص ما شي حميش تقراوني الكازا قربا خمدك التاريخ واربعة كاع الصنافه كي مستربح حنا شو شو النصيحة زعما راسك الصنفه كاع وإلا قالت نسميها. والله سمسلتاكي إن ربي القرآن ليس عليكم جناح أن تأكلوا من بيوتكم أو بيوت آبائكم أو بيوت أمهاتكم أو بيوت إخوانكم بيوت أخواتكم بيوت عماتكم مدينا وساضي قلنا تشمدين معناه وتقلق ثرى ما تشم مغاردينا ذي مولان وقال سيدي لقد تيشم ولكن الحذر معناها سيلينا كي لقى كرفدنا نرفضو نكون زي قارنا الا الخاين الا الخاين الا يوني تسخر الا يوني تسخر الا يوني تسخر هذه راح يفات ياكل اسمع يخلص هذه يخلص كلش كن سنة الشنت اسمي سنة نوراوي سيما ما لا تخلي ضينا غادي تساويض سني اسمع يدو على غرور وني ناس تخلص كلش خلص غير ربي الا الخاين هذا راح ياكل ادي جبد الشيطان غادي يكسل الفاكهة تيتش غادي يروح الا ويض راح يزم التجرة باش تغلي التجرة كنا ديك الفاكهة معناه الخاينه كي ورسينا سوا الحيسه خاطر ما يلزم التجرة وتسافرش ياكل سكوس النظام لو كان دونا يخدم خمم مادي وحدس ولكن ما يوظف بنادم هذا ياكل مانيس هذا ياكل خميس شي ذي قيمة يعني وعاك خمس يوم خاطر سورة بالك واجي يستقسم بالك يتصدم كان هذه اللي فريجيدير يخدم بواط الياورت تيتش بلا ما يشاور بالك ما تشينس بالك تجات يماس يون يحواجيت غاس تفكيون ادياف شوية الشيكولاتيت ادياف اللبسه ورزا وتيران ما تيلس. المشكل ما يسهل بنادم تيمثال ديال مشطوحين هذه يغال هذه تسخر تكرضا ونا يغنى هذه تسخر خميس هذه الصربي امي نا يروح هذه تكس القشرة في يمانيس ومن بعد تصلصن في الناس مثلا خاطر يفضحيط ربي غير مثلا خاطر يبوس اللي توطف موري توطف راه الدنيا ربي حسن خاطر اسما يمغور ما الا يولف تيمثال تيجي زي قد نقار في تصرف كاع سيت مزيان امتى انا ما قام كيتورب نجز ما نبدل السيرة justement المشكلة فندق مولانا خاطر ما الا يبض بنادم كيجيز داخل البخال معناه مولانا قننا نسنا فنشتاقي خاطر ما يلقينا ننزل في تساسن سكوس مي مزيان القبايل قارناك الصب سيت مزيان ايوا الصب سيت مزيان هما سيت مزيان باش ادي تصربي في الناس هذه يغال هذه في الحاجة اتسوالي وتتسدى معاه حاشا ما الا ثغلي ديال القاتل يدمس ينو تيلان تاكي حافظ يحافظ في الناس ما الا بنادم هذا يعوض غو بوين ديال تدم اللبسه انت تساوي تزنوزوي برا غادي تساوي دريمن غادي تاكل سكخه ما تزنوزوي هذا غيسر ربي وكيد الخاين نون دوبل خاين كومبلكس خاطر ذا الخاين يتسكر ذا الخاين يتسارين خميس والعياذ بالله اش يزدي قيمة اكن داسينا ولا زمان سمي يقول لي الجماعة يزوز فقر موديس اسني قر مثل ذا وسون تصدروح ان الناس ما يليك تجا اثن بركاك سولي ضا زوزف ذا قرمود الجامع ثلا ذا وسي غالبا نشتاقي هذه خزر بالشيطان ذا غينجر ربي كلمة لا وذي نجر ربي المؤمنين غفا نشتاقي اذا نشتاقي إمي لا يتساكر خميسا نجور تساكر مانيس هذه يكون الراويس هذه يكون تمطوطيس وما الا خشمنت خشميت الخيانة ديال المسألة المادية هذه ولا تساكر معنويا ولا ذي الامور المعنوية ذي تسخان ولا ذي الاخلاق من بعد هذه خاني مانيس ذي الاخلاق اسمع يضرب سيدي هذا ربي على كل حال كيف كيف ربي اسقسي تدون الشيخ فوق فاروق كين تريكا انك وكان بعد فاند انك هل نزمر نفرق اي ثبات انت سمثل انا هو كيف كيف ونتقادر راه اني غادي يوم سيدي ربي سبحانه وتعالى مدينا للذكر مثل حظ الانثيين. ولكن بعد يذكر دون مسلاي وني يكشف شو النية بوكي يقرك بدعوة تاقي أمينا سنين انت يعثل أكثر من سيدي ربي سبحانه وتعالى المساواة بين النساء والرجال ماشي يفرض يفرق على أساس النية. إرجاز نسمح قويلا نسن بالك يوسع الحال نسن ألف كنيسة نسن أسنرون نصيف مي وقي ثاني قالك بدعوة وقيس النية باللي الخلاف هذا وانت أم يركز. على كل حال الجزء مزوار نسوالاكي غنقادينا ما إلا نزمر نفضو الورث كيف كيف ركاز ولا كيف كيف نكون دنيني ما إلا التراضي الإجماع الكونسنسيس الرضا الشرع قبليس الشرط هذه لوساضن ودينين لا وساضن واي كونتيستي ما دراش ما تولاس ولا شو غيليف ذاكي المحبة غير نكرسن ماشي معناه ربي مدي يفضل كاكي معناه لاينيوري نشتاكي ودي قصيدة باسكو ثم ما ثاوي نفس بخام بابا ستاوي سركازي ستاوي كلش خاطر ركازي نتا ينفق الفلاس نتا اين يكو حوايج نتا سيدي فكان معناها ربي باش يستاذن مولاش دينا ديال عندي زيكيليبر وخام بابا ستاوي كلش وخام بركازي وصادي يتوالاس وصادي توالاس راه تصرفين ما تسالي دري من صواتني توشيني ناس وستسالس راه وركاز ديكسن معناها تي ليبر انديبوندونت بالك ذاكي لو كان نروح نقدر الامور نكا لاني يدري ما ثمطوس تساوي اكثر بركاز. وان كان سيدي ربي قسم قسمه عادلة ونكتشمري ما نغضب ونشتاقي كيما ثم مدينا ما الا بدعوى المساواة بين الرجال والنساء ويقول الجزء هذا الشرع صافي ما الا بدعوى ساغ النية باش تكسد الفاروق سيدي ربي للذكر مثل حظ الانثيين خاطر الورث في اولادكم الورث ربي سيدي فضان نفسي القسمة سيدي ربي. اذا ما الا بدعوى المساواة بين الرجال والنساء والجزر حرام ورجزرة ارتكبتم اثما مبينا. امنا دين كي نقبل غير اربع ركات ديال الطهور الا قالوا غنصلي سنة تسنة امنا سنين ربي نكوني نسن خير ياك نكوني قزران كي قال نفضو صراحة سلك ديمانيك تقوم كانيك دع ما لقيصر لقيصر وما لله لله صدر ذوني الفصل النهائي بين الدين والحياة ونشتقي الشرع النبوي الجزرة ذي الدين اللي قد يصلحوا الحياة النهار. كيف ربي الشيخ سقسي غادي يسدون كلا بغيت مثلا خضورا ما كان توالا المشايخ الائمة الجوا معنا توالت سكات مغلقني تيكوال ترنت الملائكة تيكوال ترنت الشواطئ وفي مرة مغلية فإني ماذا بينكم مثلا كي سقسين إنا كي غير تفكض المواصفات شنو الصفة هذيك اللي قلنا ديال الإمام تينيسا الصفة ديالس باش ونتزكي دارا ونتزكي الزيادة وتنترى الملائكات ثاني ونسنقص ديابوليزيا أما نصوزي أثناء ما كان الشيطان صح. كان كتستوي إن الإمام علي كرم الله وجهه رضي الله عنه إنك لا أخذ الله العلماء أن يعلموا حتى أخذ الجهال أن يتعلموا. إنك ربي يوم القيامة رئيس حسب العلماء شعور ملينارا لما يحسبوا قدر السينارا شعور استقسانارا. ثم كوني كمأمونين المأموم وين يتصلى عند الجماعة ولا قرن تولي الإمام ذنفي ولا قرن تولي الشيطان ذيونا من كوني يسال الحقوق يسال الواجبات يسال les obligations يسال الحوايج يسال يسال الحياة يسال شغال. ولكن الإمام هذا سنيني أكن سنة وقشيشني دي دورنا على الإمام أحمد اسميتي ولا الإمام أحمد ليلحو أيتمال أيتمرهوان إني يحذر من أن تسقط يا فتى إني صغر كان تغلي ضيق شيش يدور دوك شيش إني ولا ثيعقليث يزرى الإمام أحمد يسنيث إني يحذر من أن تسقط أنت يا إمام إني فسقوطي يعود على نفسي أما سقوطك فهو سقوط للأمة. إني حذر أن تغلي كتشيني الشيخ الإمام إني خاطر كما غلي غلي كيني كان يغلي سادوا يدي ولي الناس ما كتش ما تغلي ولا كذا كي مثلا تغلينا كي donc نكون الامام الى قاد الزور الخلق العام ايماني بشاشة الوجه غير ولا يتصلان وسكشامارا ايمانيك ديال الحوايج كيخضان يستلعبن وقال يتصلان خاطر وين يتصلان فيهم القوي فيهم الضعيف الا ذيك السن وين يروان الاقل الا وين مسكيني وين تولي راه تمسالك وري فرزاره الا وين يصحان الا وين يهلكن الا وين يتقلقن الا وين يروان الاقل كتشيني غتيلي توالي طنياك غاس مثني كل يوم يتوالي داك. c'est pour ça الامام اسنيني وزغزفرا يلسيك مولا شاكي نظف نقرضيك صح وزغزفرا تيطيك خاطر نقاث غير ضيزرا غالمي توالين وطلي قاري ومزوغيك خاطر نقاث غير ضاع الزوغن يسلن باش الامام ديالي ذا لما سيري مثلا وذي ذا حقي وذي ذي يتساعف لك مثلا باش مثلا تساوي الثقة ذيك هذا غنا حملنا نروح نغرس الظل نفيرس خاطر ولاد الامام الذي يؤم الناس وهم له كارهون ورسي ربي اتوار تمثلتيس والامام ايلين السبه يسات فرغ الجماعة اذن تساين تفرغ والعياذ بالله الى قصد يساو اللي تاع البال الى قصد يساو رحابه الصدر يكون شرف القدر هذه ربي مانيس غفا نشتا غلطن ياك مثلا نتسا غادي يحكم غا في مانيس بلي غير الحق الغلطة ماشي وري غلطانة على ربما يكون غلطانة عبد ولكن ولي تسمي ذا الخطا هذه السينما ما كيقابلها مغار ما كيقابلها مشطوح باش الامذان ند الدوار نعرف الناس وين ندير وتشكونا داك السير الشك ولي تسد ذا ديك مكان الشبهات باش مثلا نسقرنا راه الوحيد الامام ولي الطويلة راس العباد خاطر الا المريض الا الكبير الا الحاجة ودي ال langage اللي نسمع يتخطى في مثلا الا كاين langage ساد يجفز لا عباد ماشي ال langage ساد يسرول ودي تساوي راه les exemples يقزران اتصل لا عباد اتسايش المشكل اللي انت داوي مثال مباشر ديو قصص عبره يكشف غير تمثالني يرغب الناس اكثر مما يرهب وينفر. الترهيب او يزيد في des flashs ولكن الترغيب كثريث كثر الترغيب باش انت تجفض مثلا سيمي الهان خاطر الترغيب والترهيب لحنكن ولكن الترغيب يسروا ولا تيسروا بشروا ولا تنفروا يزور ولا سيدي ربي قال سبقت رحمتي غضبي. نعم أويد الامثلة ديال ربي تسميح كلش باش انت ترتبط القلوب بالله باش انت تخدم الحماس تدوغ نهار الخير ودي تفراس حاذر الامام ان تدوز واقي عفاقي نغتقرز مثال ذاك مشطوح وتسطف وتسطف على des positions يجي دفان بلي سما الغار ثما نغار ثما النظام دائما لحو ذي الماس باش مثلا انك توالي ذا الماس راك قادرا تسالسنا كذيك كتشيني voilà تسالسنا كذيك ما كيما نروح نهار كي مثلا ندخل الفلوس الحماية حماية روحية حماية معنوية ما نروحني مثلا نوري هكا كي زمر الامام النغ وذا غنيت لي في النقطة تسلم كيما انت مشطوح يثقف يثقف مانيس باش كنساو المعلومات دائما الا دائما يخدم mise à jour المعلومات الناس ماشي غير منا كني زمان يروح نخدم ديال الخطبة يدمي سيد كان سي الخطب اللي قديمين الشغل وبين وتسيلان غرض الخطبة directe وكذا ينحضر عن كيني يعني ودين date date inférieure. ها نحن نستقبل القرن العاشر الهجري ترى لا عباد باك تصون زرارة ما وني غراني زرا خدم la mise à jour المعلومات منك صح باش لا عباد سقارنا راه الشيخ يقول السيناره ولا يتنادي راه تنقول كان صوالحيس ودي باك ربي يحسن ان شاء الله وهم على الثغور لو كان هذا نجح نزيد مهما يجنسن والله ناذلين خير الناس يوم القيامة. طيب. ربي يبارك فيك صح يعني ان شاء الله انت وصلت اما الجمعة نسنى من الدروس نسنى. نعم. الخطبة هذا بدون كي نسنت بعد الجمعة نبوسنا يعدي هذا بدون تهكي وتاكtualiser المعلومات نسنى يعني لان دمين وثلاثين ديال ودي صوفا الجمعة ما كان يحفظيت هذا يعوض يحفظيت يخاطب الناس بما يفهمون وذي لين تجبد المعلومات الواقع تسايشن باش السنين يمذن زيغ لي ما كي تسايش الواقع عندنا تسايش يدنا ولكن يرمي يرنو تصل القدر يمانس يرنو تصل القيمة يمانس اسقسي 3 دقائق اللي قبلنا الشيخ اسقسي كي يوغ انت يسنع تصل عفاد الحزب الراتب كي شنو الحزب الراتب ذا يتمثل يغار القرآن بعد الصبح بعد العصر قبل العصر مخالف الجوامع. نعم. تمورتنا عندنا النظام اطاسي تغيمانا كني التجار تفضل وقت غادي يروح غادي يغار الحزب. نعم. عطاسك حفظ القران سوايا وحوايج هذيك كتبنا كشاهد اين حفظان كيني 80% حزب الرد وقال يون خشيشه مشطوحين دينان تواضع حاجة ما كانت في القراية ولكن تسكر ناس كان بورفاك نقرنس شو البداية ايون الصوفي المبتدع ايون كذا طرق ان والله ماذا بيتهضر ما كان مسلتك باش يكس الخاطر يكومونسي يعقول ديك. والله يزيد الحاج كاين الجواب يحمل راسي فكرة كون تلاقي جواب عمر بن الخطاب واروع الامثلة في التاريخ في الحياة. رضي عنه رسول الله رضي الله عنه مبشر بالجنة. الفاروق وافقه الوحي في كثير من مرة. اسمي سنان يا عمر اسمي ديال التراويح ان يا عمر انها بدعة الناس نعم البدعة هي البدعة يفنون ماشي البدعة. تعريف البدعة لو كان نروح على الامام احمد تم تفصل ولا تفصيل رائع. كنا نروح نوادي كان بعض الشاطبي الامام احمد بن القيم وحتى الحسن البصري والله هرد هضرنا في المعاني قال كنا نروح غرسنا ننظر هذا نظر شو البدعة شو ضرنا خاطر البدعة ماذا تخسر خسارة ماذا تخسر ما الا فنو سوري لا المشكل سلا الايه لا الحديث الايه الحديث ولكن رفضته اثني سكشني ما نسقوا انتخضان ولكن مفهوم منين حكيني الحديث ياك المفهوم منين للايه ساعة الحق دينا وقبل غرا ساعة الحق دينا ما تشكل ساعة الحق ديني وين كني كتدي فهما يا خويا خاذوا برأيه سهل ربي ولكن لا نوير دينا نكا إلا الإمام مالك دينا نكا إلا الإمام أحمد الإمام الشافعي التابعين تابع التابعين الصحابة اتصل الصحابة خدمة كرت مسألة ندير في الرسول عليه الصلاة والسلام نسقسي أشعر تخدم سيما تفهم باللي ذيني لهاني نقصد سيني يبارك ربي ذهون حتى في الامور الدينية اذا كيولاش في الاسئلة حتى في الامور الدينية ولا شغيل في ذاك الصغر في السنية الناس غادي يحفظ l'essentiel ماشي المنكر الخدمة l'essentiel ماشي هذا هو ربي l'essentiel ماشي النميمة l'essentiel حفظ يحفظ النية نيك ذيني الهان غرا ولا ربي في يمانيك جماعة فرديا ورسالة وايكسان الحق هذاك دينا ما تشكل يبارك ربي الله يسلمك ربي يبارك ربي وان شاء الله تعطي هذا غلط امين يا رب وان شاء الله تعوض بخير على خير هري مولانيك توراويك توشولتك ايثمثنا كي قد ثقر النوفا دائما سميت l'adresse l'email tachrahit@tv.dz املي الدوار اللي تسدون بقاو على خير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.